السلام علیکم ویورز گرامی، ما شمو را کسته د کراچی سیریز اپیزود نمبر 4 خوش آمدید موگم. مو آماده برای ڈینر، برای نان شاو د مای کلاچی هوٹل. ای کسته د سی ویو استه. مای کلاچی نه، کلاچی دیگه. مو د اینجا آماده برای نان خوردو. دیگه دوستا هم اینجا شیشته، پس پشت از مر مینگرنین، بله سمندر ای، سمندر. او نه توخ چقدر خوب بزیم شاو، قدر خوب موسم، قدر خوب برابر. یعنی پرنده هم کسته اینجا بسیار زیاد آماده. اونجا معلوم نموشنه، کیمره نشان داده نمیتنه. ماهی هم بسیار آماده، بسیار خوب شی، تر خوب ماحول مزه میده. امشاو رش هم بود، ویکند د خیالم، شاو هفته، امزو خاطر کسته تمامیا برای نان خوردو مایه، قد فیملی خو مایه، کنجگه اولاتا مایه، تمام. اتر خوب مزه میده، اتر خوب یک اتر مزه‌دار چیزا جور شده نه، بیخی خوب سینه. اونو پس پشت مینگرنین منه سمندر، اونو سفید سفید چیزا را کسته، پرنده را. بسیار خوب شی چیزا ماحول استه. بس ما اینال کسته نان ره میره، بس ما بخیر درباره نانم کسته شمو ره موگم، بله زوم کسته شمو ره کسته ما ریویو میدم که چطور استه. بوریم دیگه. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم. یار ماشاءالله یک بهترین ایکسپیرینس بود. ازی پیشم کد دوستا آماده، امیتر کد فیملی آماده اٹینڈ کده جای را و بسیار یک بهترین ایکسپیرینس شد و امو دوستا، امو قومای گل که مور سیل مونه، اونا رم ریکمنڈ مونه که انشاءالله هر ٹایم که کراچی آمدین، کلاچی رستورانت اینڈ هوٹل از یاد شمو نره، لازمی وزٹ کن، نان شی ٹیسٹ کن. انشاءالله بسیار بهترین نان شی، از لحاظ شی بگین، از لحاظ استاف شی بگین، از هر لحاظ که بگین، ماشاءالله یک بسیار پر رونق فضا، بسیار بهترین استاف، بسیار یک خوش رویه استاف، بسیار یک بهترین غذا د اینجی ملاو مشنه. ضرور انشاءالله تمام شمو وزٹ کن. انشاءالله هر ٹایم کراچی آمدین، کلاچی رستورانت از یاد شمو نره. کراچی خو زیاد آمادم اسد بای، مگر اولنه دفعه که کلاچی اینجا آمادم. بسیار بهترین ماحول داره، بسیار بهترین کاریگرا داره، بسیار خوب اٹینڈ مونه آدم را اور بسیار بهترین نان میده، بسیار ٹیسٹ داره نان شی. هر کس کراچی آماده کلاچی رستورانت بایه، اینجا نان شی ره بخوره، توخ کنه. بسیار خوب ویو داره و امشاو مو آماده دی، بسیار خوب نظاره بوده، پرنده آماده تمام د نزدیک، بسیار خوب نظاره بود، بسیار زیاد مزه داد، یک بسیار بہترین ایکسپیرینس ہم شد برای کو بتا بھی سکتا ہوں، اسپیشل فوڈ ہمارے پاس پشاوری کڑھائی سب سے بیسٹ ہے اور مکھنی ہانڈی بھی سب سے بیسٹ ہے سر۔ اچھا، اس کے علاوہ ہم مکھنی ہنزائی کباب بھی ہے اور ملائی بوٹی بھی ہمارے پاس۔ السلام علیکم ویورز، شمو دیدین مای کلاچی را، چقدر خوبصورت، یک خوبصورت ویو استه. ای طرف شی کسته روڈ، او طرف شی سمندر. ویڈیو امینجی ختم مشنه، مو موری بخیر طرف خانه. اپیزود نمبر 4 د اینجی اختتام شی مشنه. باز انشاءالله ما کسته د اپیزود نمبر 5 شمو ره کسته مزید کسته نشو میدم دیگه جاگه را، منه کراچی کسته کدام جاگه توریستیک جای استه. خدا حافظ شمو. چینل را کسته سبسکرایب کنین، ویڈیو را شیر کنین، لایک کنین، کامنٹس کنین. هر کدام شی که خوش آمد بله شی خوب کامنٹس کنین. تشکر.